نشتہ۔ واجہ قصہ ٹہدہ شروع بکے۔ ہمیں فقیرا۔ ہاں، واجہ مزنیں شاعر ہے نا۔ یہ بیچارہ ہمیشہ شتا بادشاہ مجلس شتا نشتگا۔ گڑا ای وزیر ءَ جست کے، ادا بادشاہ بارگاہ تو چی کنے نشتگ ئے؟ گوشتی، ما فقیرے آں۔ گوشتی، اڑے ای درویشانی جاگہ و مسیت آں۔ جان سرود پہلوان یا برو بازار نان مانے پنڈوار۔ چار تومن پچ بگر، ادا بادشاہ بارگاہ تو چی کنے؟ گڑا درویش ءَ جواب داتگا، گوشی، ما دام پینڈے فقیرے نیاں۔ او۔ او، گوشی، تو چہ تو چی ئے گڑا؟ گوشتی، من شاعرے آں۔ گوشی، بادشاہ لوگا ہپت سڑی انت، یعنی ہپت پدانک انت۔ اگر تو شعر جوان کو کہ بادشاہ اولی پدانکا ایر بکن، زہر بگیری، دومیا وش ببی، گڑا تئی شاعری ءَ ما منیں۔ گوشتی، ہاو، اچھا شریں گڑا۔ اے درویش ءَ رپت و پدا اتک۔ گڑا شعری جوان کتگ ءَ چی گوشتگ ءَ؟ نگار مارا دے با وقت سحر۔ جان سرود۔ نگار مارا دے با وقت سحر، شرابی کہ باشم بزن۔ آہان۔ چہ نگار مرا دے بہ وقت سحر، بادشاہ زام کشے۔ چہ تو چی کوہی وا؟ نگار بادشاہ جنین نام ہے۔ جنین بدے منا بانگواہ ٹیم منی نکشیتی۔ گڑا جواب داتگا، گوشی، شرابی کہ باشم از آن بی خبر۔ گوشی، من شراب وارتا، شراب واری مردم کشگ بیر۔ تو خوش گفته بودی من کرده‌ام۔ جان۔ تو خوش گفته بودی من کرده‌ام، دعای ثنای وقت سحر، دعا و ثنا به وقت سحر۔ جان پہلوان سرودا۔ پدا چی گوشتی؟ تو را می‌کنم زنگ، تو را می‌کنم۔ اوہو۔ تو را می‌کنم زنگ، تو را می‌کنم۔ چی می‌کنم را؟ بادشاہ زہم کشے۔ گوشی، تو چی گوئے وا؟ گوشی، واجہ چنان ہزمتی مادرا تا پسر۔ گوشی، من تئی گورا ہنچو ہزمت کناں مات چکا۔ مارا دادے، مارا دادے، دیگران را مدے۔ چی مدے برا؟ کلاہ و کباہ و کمربند و زیر و زر۔ شان کہ دگران داتا بزرتی وتی ارزانی شون نپے۔ ہاو۔ ہاو۔ میان دوران تو، میان دوران تو ہم نے بات۔ جان۔ میان دوران، میان دوران، خواهم نهاد۔ چی خواهم نهاد؟ ماشاءاللہ۔ مارا داندے ران رام دے۔ ماشاءاللہ۔ چنان شاعرے، چنان شاعرے۔